خبر عاجل ومؤسف في نفس الوقت، الانفجار تاع بليده، سيد كان رافد معاه كوكوطه كانت تغلي، كان مهبطها فيها الزليف باش يديها يفطروا، كانوا خدامين، كلاطات له وخلاص. هذا ما كان، الناس عايشة والحياة تمشي وعادي. تحبوا تزيدوا عليها توما، تحبوا تزيدوا عليها سبب كوكوطا كلاطات، هذا ما كان. ياك المرضي كيكوطا قووا فيها بطاطا كوكوطا، تا حنا تاني تقلبنا دوخونا يا صاحبي، جابنا الله حنا شي حاجة كوكوطا، نساو الصفاره، ما داروش الصفاره وهي تصفر عليهم كوكوطا. الله العظيم انا جاب الله شي حاجة صاحبي كوكوطا قووا فيها البطاطا، تجيو مع البطاطا وخيزو كذا والمرقه هي ديك راه مرقه كوكوطا. الاخوان قال لك راه ما كاينش شي حاجة ماشي كوكوطا، وشنو تاني؟ خوتي راني من مكان الحادث، دراجتين ناريتين، واحد فيهم كان يحمل معاه دلو، مناورات خطيرة، دخلوا في بعضهم بعض. من مكان الحادث من وسط البليده، حادث دراجة ناريه، لا صحة للاشاعات التي داولتها بعض الصفحات المخزنيه. خوتنا العزاز، راني نسكن في بليده وراني في مكان الحادث، ما نجمش نقرب ليه، راهي الحماية المدنية تخدم في خدمتها. حادث دراجة نارية لا علاقة له اي علاقة بعمل هاك ولا هاك. السلام عليكم، peace. يا الاخر دوخنا مسخوط وادي قلبنا، قال لك كوكوطا والبطاطا والصفاره ما داروهاش والمرقه، قال لك المرقه حماضت وهي تفرقع، دوخنا مسخوط وادي، قال لك كوكوطا. شنو قلتي انت؟ عاد دراجتين ناريتين تلاقاو، ربي السلامة ربي السلامة، كانوا هازين البنزين، اي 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 واحنا جاب الله كوكوطا تقنا دوخنا. هذاك الاخر اصاحبي المصادر والو ما عندهمش اصاحبي، قال لك كوكوطا، الاخر قال لك دابا جوج دراجات ماشي دراجات ناريين، واشنو ثاني ناري؟ تاع المخزن اللي كنتم تهضروا علينا وبليد، هاني من قلب الموقع اروح نوريكم. الحمد لله رانا عايشين، وهذه حكاية ما كانش منها. صوص دخلت فيه طوموبيل شعلت النار، طفوها les pompiers، وعندنا الامن في بلادنا وعندنا الجيش في بلادنا، وتحيا الجيش الوطني الشعبي. وهاي بليده، الشتا راه يطيح، طوموبيلات راهي تمشي، الناس تخدم، نحمدوا ربي ونشكروه، واللهم ارزقنا غيثا نافعا. وانتم بقاو بلا بلا، وراه جايكم جديد من عند سيدنا الرئيس عبد المجيد تبون، وتحيا الجزائر. ها ظهر الحق، ظهر الحق وزهق الباطل، ان الباطل كان زهوقا. قال لك اسيدي عا واحد كان هاز l'essence وغادي طوموبيل ما لقاش فين تمشي وهي تمشي فوقه، هي شعلت العافية. علاش ماشي عا جوج دراجات ناريين تلاقاو؟ كوكوطا مرقه ماشي بطاطا والو. دابا شكون اللي عنده الصح؟ واش مول الكوكوطا؟ واش جوج دراجات ناريين؟ واش مول l'essence اللي داز في طوموبيل؟ واش المحاجب؟ اش من المحاجب ثانيا ناري؟ قال لك حادث البليده هذه ما كاش منها، قرعه غاز كان سيدي طيب في المحاجب، غاز retour طرقت عليه الله يرحمه، اكو والديه دخل السيد رديته terroriste. وهذيك les vidéos الاخرين كاع intelligence artificielle، ما كاش منها. هاي تهلاو هكذا باش تعرفوا الاخبار، mais نقاردي الكلام تاعي. والقضية فيها المحاجب ولا كان قوى الملحة، ويلي جاني كيفاش القضية؟ واش دابا هذاك واش الكوكوطا؟ واش مول المحاجب؟ واش مول الدراجة النارية؟ واش مول l'essence؟ بالكم ناري الجزائريين عيهبلوا، باغين يكذبوا هذا الخبر باي وجه كان، ما خلاو ما قالوا، اللي جات في راسو شي حاجة خرج قالها. امول الكوكوطا نساو الصفاره، امول المحاجب، امول الدراجة النارية، امول البوطاغاز. ها عباد الله، راه كاع هاد الاكاذيب اللي قلتوها ما كتجيش، لان الحادث وقع قدام مركز الشرطة، قدام مركز الشرطة ما يمكن يكون لا مول المحاجب، لا مول l'essence، لا مول البوطاغاز، لا مول دراجة نارية، لا مول العجب. ها صح الفيديو راه شفناها عباد الله، علاش ما كتكذبوا؟ علاش باغيين تكذبوا هذا الخبر هذا؟ راه حاجة عادية راه كتوقع في جميع دول العالم اصاحبي. علاش نتوما بالذات خصكم تبانوا بانكم واعرين؟ هذا الشيء ما يقدرش يوقع عندنا، وحنا اقوى جيش في المنطقة، وحنا اللي ما كنطيروش وما كنهودوش. مالكم اصاحبي؟ حادث وقع، راه حادث وقع صافي. علاش كتحاولوا تفكروا؟ والاشكال راه ما عندكمش العقل كامل مساخيط الوالدين، راه هذا هو الاشكال، ما عندكش العقل كامل وباغي تفكر كدير. راه ضروري ما تخرج لنا بشي تحاف بحال هكا، ها كيكوطا يا ودي كيكوطا يا ودي، ها جوج دراجات نارية كلهم في قلب الحدث. انا في قلب الحدث اسيدي، احنا في قلب الحدث اسيدي، وما كاين والو اسيدي، كلكم في قلب الحدث. وملي كلكم في قلب الحدث لاش كل واحد عاطينا رواية في شكل؟ ها مول الكوكوطا، ها مول دراجة نارية، ها مول البوطاغاز، ها مول l'essence، ها مول اش كاين، وتا واحد ما في قلب الحدث، وتا واحد ما عنده الخبر الصحيح. الخبر الصحيح راه نشروه مول ديك اللي عنده الكاميرا en face مع داك الشيء، ولكن راه هزوه الملعوق، ومشى خرج داك الفيديو اللي باين اخونا غادي مول القشابيه، نص قشابيه اللي كان لابس نص قشابيه تلحق قدام هذاك الشرطي. وكان حبيبي كان هزوهم وداك الفيديو داوه. واش داك خرج الفيديو الملعوق، قلبتي عليها وجبتيها سوا سوا. انا قلت لك ما بغاش يتفهم لي هاد المساخيط هادو علاش باغيين يكذبوا الخبر. يا ودي راه خرجوا الفيديوهات، خرجوا الناس صورت وسط العملية غاد نهاربن، وحده كتبكي من الشرجم. راه شفنا الفيديوهات كاملين عباد الله، لا ما باغينش نكذبوا. الريكه مسخوطه. شو راه صاري في البليده خوتي؟ قنبلة انفجرت، الله يحفظ ويستر، هجوم، الله يهديكم. هذيك خوتي بعض الصفحات المغربية شراي تبارطاجي، شوف شراي تبارطاجي، وفيها ثاني صفحات جزائرية. على تخوفوا في الغاشي، على تخلعوا فيهم وتقول لهم بليده فيها هجوم وما هجوم. ما كاين لا هجوم لا والو، بليده ما فيها والو، ما فيها والو. الجزائر هي الجزائر. على تخوفوا في الناس، على تقول لهم بلي العشريه عاود تولدت ومانيش عارف انايا، والرعب وخوف وخلوطه. هذه الجماعة اللي وصلها اي خبر يتاكد قبل ما ينشرها. مالكم؟ الله يهديكم. السلام عليكم خاوتي. طرقت قرعه غاز خاوتي في بليده وتوفى واحد الشخص مسكين. هذا مسكين زوالي، كان يبيع في المحاجب، عنده طابله تاع محاجب. القرعة تاعو دارت ال retour، ما فاقلهاش، طردقت عليه مسكين، يعني ربي يرحمه يا خاوتي العزاز. خرجوا ناس يعني يتكلموا في البليده وزوج قنبلات وكذا، وحتى شت صفحات يعني خارج الوطن يتكلموا، وحتى شت الجيران يتكلموا عليه هكذا ويمدوا في اشاعات وقنبلات. يعني عيب عليكم، سبحان الله العظيم. ماشي اي حاجة تاولها يا اخي العزيز. انت تسكن في طرف الاخرة، تسمع اشاعات تروح تبارطاجيها باش تجيب les j'aime وتجيب التفاعل. يعني واش هذا التبهليل هذا خويا؟ عندك المحتوى تاعك، كمل في المحتوى تاعك، هذا امر ما يخصكش انت. هذه حاجة تصرى في كل العالم. صاري مسكين السيد، قرعه غاز ما فقلهاش، كدير في ال retour، شعلت من تحتها ما شافهاش، طردقت، تقاس السيد. يعني بالامر هذا راكم انتم تحرقوا في الكبده تاع والديه مسكين. يعني هذا امر عادي. يعني نطلب منكم نحوا les vidéos هذوما ونساو الموضوع هذا. هذا الموضوع عادي يصرى في كل البلدان. صاري في accident صرات، توفى السيد ربي يرحمه. يعني ماذا بكم نحوا الاشاعات هذوما. واني شفت les lives فاتحين live ويحكوا في الامر هذا. يعني ماذا بكم نحيو لنا هذا الامر هذايا، ونحوا les vidéos هذوما، ونحوا التصويره تاع هذاك مسكين الميت هذا كان كنت بارطاجيو فيه وكذا، من نحوا التصاور هذوما. وهذا الامر ما كانش منه، accident صرات، وربي يحفظنا البلاد ان شاء الله. يحفظ الجزائر وتحيا الجزائر، وبركاكم من الكذب. راني نقول لكم انتوما كمل في المحتوى تاعك، انت المحتوى تاعك تاع رقيص كمل رقص، انت المحتوى تاعك ذا كمل فيه، اما هذه الامور خاطينك. نفس الاسطوانة كيعاودوا الخرطي وصافي وكذا، باش ما نبينوش حق بلادنا راه هكذا فيها حتى هي هادشي هذا، وراه فيها صاحبي. راه نتوما اصلا كبرتوا فيه وعشتوا فيه، راه حاجة عادية صاحبي. لا راه حنا ولا عندنا اقوى جيش في المنطقة وما يقدرش يوقع عندنا هادشي هذا وكذا وهذا. ولكن السؤال اللي سمعته بزاف هو فين كان هذا الجيش من هاد الناس داروا هاد العجب هذا كامل وتفركت هاد القضية تما؟ فين كان هذا؟ لا هو الجيش كيعرف يدير واحد الحاجة، كتخرجوا من هاد المنطقة ديال اللي كيعرف يدير صافي كيتلف، وكيعرف يدير هاد الشيء هذا صافي. أنا السلاح المنفجر في وجه حاقد أو عميل، وأنا اللهيب المشتعل بكل يا للشباب الطيب التصابي، روائح الجنة في الشباب، يا شباب الجزائر. بأصلابنا قد ورثنا دما حرا وضلاعا صلابا. تقول على الكسالة ديال الحمام صافي كاين يا ما يا على الكسال جالس يجبد فيك صافي. مالكم هالبلاعي؟ هذاك الشيء ديال السبعينات باقي عايشين فيهم. عمي جنكري عمك يلقى ما يدار كيمشي يجمعهم. يلا احمد موس ترود عليا شوية، هو جالس يصفق فرحان الله الله، والاخر خدامه وصابغ وجهه كيعرفوا يديروا ما تعجب هذا. اما خونا اللي دخل حتى وسط البليده وتبلد معاهم تما ما شافوش. راه ما كاين لا مخابرات استحمص. رقد ودخل واحد خارج قدر من ال AI يا ديال ال AI. احبابنا والله العظيم ما كاين هاد التروديع خدام كيعرفوا يديروا هاد العجب هذا. يا الغوت الغوت وكلشي على الغوت. يا ودي الناس راه مشاو بعيد، هاد العيشة ما بقاوش يديروا كاع. واش هي بقات في الصحاح ولا راه يجيب لك واحد نهار يوق زليط وشاد في يدو شي عجب وما تشوفوش انت كاع كيضربك من الخيمة عنده مجابد في الصالون ويعطيك. انا جاش خربق عاودي عشان قريعاش باقي كاش خربق. ها اللي من المفروض كانوا يقولوه، ديال الهضرة اللي كان خصها تتقال. في عوض هما خارجين كيكذبوا، بالعكس خصهم يقولوا هاد الهضرة هذه للشعب باش يرد البال، ولكن مع من تهضر اليوم انا تعاود سخيط الوالدين. الله يستر. اربع ولا خمس انفجارات في وسط مدينة البليده في مختلف الاماكن. خوتنا ما تخرجوش بالطوموبيلات، ما تخرجوش بالطوموبيلات باش تسهلوا العمل على الجيش والمصالح الامن والحماية المدنيه، خوتنا، باش يخدموا خدمتهم à l'aise ويقدروا يتنقلوا، خوتنا. وكي تشوفوا بلاصة صارت فيها حاجة ما وديروا التجمع وتصوروا، خوتنا، سهلوها على مصالح الامن، والله يستر بلادنا من كل سوء. خوتنا، هذه الحاجة ماشي تاع تيك توك دير بها story وتبهلي، ما تخرجش، ريح في دارك خويا العزيز. وهذه message لعبر كامل التراب الوطني، ردوا بالكم، الحالة راهي في بليده ماهيش تعجب، ماش عارفين واش راح يصير في بلايص واحد اخرين. stay safe، والله يحفظ الجزائر من كل سوء، وربي يحفظكم خوتنا. بارطاجوا هذا الفيديو au maximum. ها الهضرة ديال المعقول، قولوا للشعب يرد البال. عندك ما نعرف ولا كانوا شي وحدين باقي مدرقين عاد خارجين، عاد كانوا ناويين في ديك العشية ولا ناويين مش عارف. ها لا نتوما خليتوها، لا لا ما كاين والو، لا مع خرجوا عاديروا عاسيروا اييه تتوقع الواقع. فعوض تنبهوا الشعب، فين هو الاعلام الرسمي بعدا؟ تفضوا الاعلام الرسمي تما تفضوا وكان شيئا لم يحدث. صافي، هما دابا خصهم عاد القضية ديال البابا، البابا اش يعطيك هذا البابا؟ تقول باقي شي ما يتعرف، تقول ديروا شي رسالة للشعب، ردوا البال، عندك ما نعرف يكونوا شي اربعة اخرين ثاني باقا مفرقين في شي قنت اخر توقع شي واقعه. لا والو، خلا لا عندك وما كاين والو. الجزائر قويه، لا تحيا للجزائر، عارفينها ميته، ديما خصها تحيا، راه تحيا عاد تسنى تحيا الجزائر. عندها خرجوا ديروا ايه كوليدي، ما كاينش رد البال، عاد دفع الباب وزيد تجيبها في مراودك، عاد يبقاو يقولوا وما صحابناش وما فراسناش، يا دي ما فراسناش. والمهم قالونا احنا وما تجبدوناش احنا، عندك ثاني ديروا لنا شي طريق وتخشيونا المروك هو السبب ولا ثاني. الله يحفظ وصافي. احنا كنتسناو التقارير ديالكم ثاني، كنتسناو دابا اللي كيشاد السيلو كيخطط، راه علم الله اش دابا فين الحق، علم الله فين الحق دابا كي دار ثاني. خصو يلحق شي باندا، خصو يضرب شي باندا باش يخرجها في المروك ثاني، راه خدام يطراسيو ثاني. الله يدير شي تاويل ديال الخير وصافي، ما عرفنا كاع، ما عرفنا حنا هاد الكرموسه عندنا كاع تخرج معاهم، الله يدير شي تاويل وصافي. كان هذا هو الفيديو ديال اليوم كيف العادة، ما تنساوش like، خلونا الراي ديالكم في التعليقات.